السلام عليكم ورحمة الله وبركاته، طلاب الأول متوسط، الوحدة الخامسة، الدرس التاسع اللي هو مراجعة لما قبله. Preview. ابقوا يعني. Hello everybody. I'm Karam. I'm gonna teach you some English. Today we're going to review the material you took earlier. المادة اللي أخذتها قبل اليونتات اللي فاتت عليكم. كتاب الطالب صفحة 42. Round up. Now you can do these things. الآن يمكنك أن تفعل هذه الأشياء. Talk about things you have done or have not done in your life. أشياء فعلتها ولم تفعلها في حياتك. Things that you have done and not done. أشياء فعلتها ولم تفعلها. شلون نحكي عن هاي الأشياء؟ نقول I've been to Spain. إذا رحت لو ما رحت. إذا رحت تقول I've been. إذا ما رحت تقول I've never been. I've never been. نستعمل never حتى نقلب معنى الجملة. وين نستعمل never؟ حتى نقلب معنى الجملة. تصير الجملة من رحت أني أبد never معناها أبدا أبدا ما رحت. I've never ridden a horse. لم أقد حصانا من قبل. Ask and answer. Question about that people have done up to now and exactly when. ناس سووه وين سووه بالضبط. قلنا have been هنا يجي. Have you ever climbed a mountain؟ هل تسلقت جبلا من قبل؟ شو جواب؟ يقول yes I have. تسلقت جبل. الثاني قلنا have you ever flown؟ flown هو التصريف الثالث مال fly يطير. Have you ever flown in a plane؟ no I haven't ever flown in a plane. لم أطر لم يعني أطير في طائرة. فهاي هي طريقة السؤال. Have you ever seen an accident؟ هل رأيت حادثة من قبل؟ انت شو تجاوب؟ تقول Yes I have. Yes I have. نعم لقد رأيت. When did you see one؟ شو وقت شفتها؟ I saw. So هو الماضي مال شنو؟ قلنا الجواب يا زمن بالماضي البسيط. الماضي يا ماضي البسيط. وهذا so الماضي مال see. I saw an accident last week. Ask question with a propositional at the end. العفو مو proposition at the end. Proposition يعني حرف جر. شوفوا هاي الأسئلة. Which countries have you been to? To حرف جر. أي البلدان ذهبت إليها؟ زرتها. Which countries have you been to? هنا أنا. I have been to Scotland, Scotland, England, and Bahrain. What did he talk about? شنو اللي يحكي عنه؟ He talked about his holiday in France. أطلت في فرنسا. Number four. Compare countries. قارن بين الدول. Which has the larger population? England or Iraq? Which has the larger population? England or Iraq? Which has the larger population? England or Iraq? من اللي عنده كثافة سكانية أكبر؟ إنجلترا أو العراق؟ شنو الجواب راح يكون؟ England. إنجلترا عندها كثافة سكانية. Which is the bigger, Indonesia or Bahrain? Indonesia or Bahrain? أنت شو الجواب؟ أندونيسيا أو أندونيسيا؟ شلون ما تلفظها الفظها؟ Which country has the largest population in the world؟ البلد اللي عنده أعظم كثافة سكانية بالعالم. الصين طبعا اللي معلومة هاي شائعة. Compare places. The moments in Iraq are more beautiful than mountains in Jordan. الجبال بالعراق أجمل من الجبال في الأردن. The mountains in Iraq are more beautiful than the mountains in Jordan. The most beautiful mountain in Iraq are near to Mosul. شوفوا الأول مقارنة، الثاني ما بي مقارنة. الجبل الأجمل بالعراق هو الموصل. ها هي
ماكو مقارنة، بس هنا جاي يقارن بين العراق وبين الأردن. And you can، أنت هم تقدر تسوي هيك مقارنة. Say where things and people come from. تقدر من يومك تسوي جملة تقول فلان جاي من هاي دولة، مثلا أحمد comes from Jordan، توني comes from England، وهكذا. Talk and write about your own country and other countries. حاول ورقة وتكتب عن بلدك، عن العراق، تعرف عن العراق in English طبعا. تدريب لما بعد الإنشاء. كتاب النشاط صفحة 65. Listen and draw lines. Answer the question. أجيب الأسئلة. جاسم and Rana are shopping in a big food store. They have to find food from other countries for homework. Where does the food come from? من أين يأتي الطعام؟ waiter أندونيسيا، عفوا water أندونيسيا، chicken north، هاي لازم بس ترتبها. water chicken rice pepper sugar coffee strawberry salt، وهذا هو الحل. water يجي من أندونيسيا، عفوا من UAE اللي هي الإمارات، معناها United إمارات، United Arabia إمارات. chicken من العراق، rice من الهند، pepper من اندونيسيا، sugar north america، coffee south america، strawberries spain، و salt من فرنسا. هذا الحل قدامك. نجي هسه على الورق. what have Jasim and Rana bought؟ tick the correct word. water chicken rice pepper sugar coffee strawberries salt. بس تخلي صح على الكلمة، هذا مو فد تمرين قوي. Complete this table. أكمل هذا الجدول. تذكرون الصفات اللي أخذناها؟ wit و witter. wittest. cooperative و superlative. sad. saddest. لو سادر مو سدر. سادر. لا تسوون مشكلة. شددوا الدي. سادر. سادر وسادست معناها الساد معناها حزين، وسادر معناها أحزن، شخص أحزن من شخص، مقارنة. وسادست أحزن شخص في يعني الشخص الأكثر حزنا. أي. وعندنا هابي وهابير، هابي وهابير الأسعد، عفوا أسعد، وهابيست الأسعد، وهابي سعيد. exciting مثير للاهتمام، more exciting أكثر إثارة، the most exciting أكثر شيء مثير للاهتمام. هاي يسمونها هاي الصفات الطويلة، نضيف لها more و most بالcooperative more وبالsuperlative most. ننتقل إلى الصفحة اللي بعدها. هذا فد شيء نقرأ، تشوفون بناء الجملة لازم نقرأ كله، ركزوا وياي يعني. لازم نقرأ حتى تشوفون بناء الجملة بالإنجليزي، نقرأ على السريع بدون ترجمة حتى تشوفون الستراكتشر مال سنتنس. Spain is a quite large country and nearly 47 million people live for and nearly تقريبا 47 million people live there it's ما يصير نكمل. ليش ما يصير نكمل؟ لان هنا نقطة، تشوفون هاي النقطة، من تشوفون النقطة يعني قف، علامة ستوب، ها هي انتهت الجملة. فهسه Spain is quite a large country and nearly 47 million people live there. It is both industrial صناعية and agricultural. The farmers grow a lot of rice. شوف المعلومات اللي جاي يحكي بها، بدأ أول شيء تعريف الدولة وحجمها، النوب شنو تصنع الدولة، وهكذا. هو هيجي الإنشاء ينبني. fruit بعض شلون يحسب، يقول rice fruit and vegetables. هاي طريقة لازم، هاي طريقة مهمة من تريد تعدد شغلات، ما تقول and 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 تعدد and، لا تعددهن بشكل فارز، تحط rice وراها فارزة إلى أن توصل آخر شغلة تريد تعددها، آخر شغلة تحط قبلها and، ما يصير تعدد and ذات هواية، بس and وحدة وتخليها ما قبل آخر شيء. فاحنا وين خليناها؟ ما قبل اخر شيء اللي هو الفيجيتبل، رايس فروت وفيجيتبل، مثل واحد بالعربي يقول لك
جبت تفاح برتقال ورمان. شوف شلون ما الاو ما عادها، قالها مره واحده جبت تفاح وبرتقال ورمان، هيك هيك. فالاو ما يظل يكررها، لا يعدد الشغلات وبعدين يقول او ما قبل اخر شيء. رايس فروت اند فيجيتابلز ان ذا تاونز ذي ميك كارز شيبس شوز اند كلوثز بيرهابس توريزم. توريزم السياحه يعني، مو تيرزم يعني الارهاب. is the most important industry. Spain has more than 45 million visitors every year. The best time to visit Spain are in spring. أحسن وقت حتى تزور إسبانيا بالربيع and autumn والخريف. When it is warm and dry. In winter the weather is often cold and snowy, especially in the mountains, and in summer it is very hot. There are many things for visitors to do. There are museums in the big twins, often in the big towns, and old buildings in the country. One of the most famous is Alhambra. إن غرنادا، عفوا أول مرة أسمع بها هاي الكلمة غرنادا اللي هي غرناطة نفسها. هامبرا إن غرنادا، غرنيد ما غرنيد يعني غرنيد قنبلة يدوية. غرنادا. Millions of people go to Spain to swim off the sandy beaches of the south coast. South coast الساحل الجنوبي. Other go to the delicious food or in winter they go skiing on the snow covered mountain. طبعا اكو شغله كلش مهمه هنا ما ذكرت، وهي اعتماد اسبانيا اعتماد كبير على كرة القدم، لان هواي زوار سنويا يجوها على مود كرة القدم. ما ذكرت هاي الشغله هنا. نجي على التمرين اللي بعده. التمرين اللي بعده يقول facts about Spain، حقائق عن إسبانيا. منا نستخرج الحقائق عن إسبانيا. population هاي هذا الحل. population nearly 47 million، تعدادهم 47. agriculture ثقافتهم مبنية على فتشي معين مثل rice fruit and vegetables. industry cars ships سفن clothes shoes عفوا tourism سياحة. Spring and autumn, warm and dry, summer hot. دافئ وجاف. الصيف سمر حار. الوراها winter cold and snowy. الشتاء بارد ومثلج. Places to visit and things to do. Old building بنايات قديمة. Old building museums متاحف بنايات متاحف قديمة. Beaches السواحل أو الشواطئ. Mountains الجبال. Swimming السباحة. Eating skiing. Skiing يعني التزلج. نعبر على الصفحة اللي بعدها. هسه شنو اللي فهمناه من الدرس؟ الكلمات هي agriculture industry population، هي كلمات ذات طابع نسبي تختلف من بلد الى اخر. يعني شنو يعني؟ هسه اللي قريناه هنا أنا عندنا هذا الحل اللي قريناه انا، كل بلد عنده industry تختلف وpopulation يختلف ومساحه تختلف واgriculture تختلف، فكل بلد يختلف عنه. ذن الكلمات اشياء مختلفه. Thanks for listening again. English with Karam. Best wishes to all of you. I hope I will see you in the next lesson. You can ask me on these seats. Thank you. Don't hesitate.